دا رمضان مبارک میاشتا او انشاءاللہ چھے دا چانا سور ہم کی گی نتا سن مونگا پتا گا ویڈیو کے دا مونگا گئی سی پیس ایکاونٹ دے پتا گئی بانے مونگ ترالے گلے شے اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ ماشاءاللہ جمعات جوڑ شے لنٹر پہ منگا واچو اللہ تعالیٰ پکرم استاذ پتا ان سرا استاذ پتا واگانو بانے استاذ پتا امداد بانے منگا جمعات پائن لنٹر واچو تاسو کتے شے اس پا دیوالونو بانے لیستر پورے ماربل لگول دی اغین علاوہ پزمگا بانے و خواہشمن یو چھ پزمگا بانے منگا ماربلو لگو وکی مکی شو او دو او دسونو زین شو دا بار ایریا دا منگا منگا تاسو شوکو کوم پاتے دا نو انشاءاللہ منگا بیا توقع کو استاذ ہونا جس تاسو پر سپورٹ باندے بیا منگتا پدے ایزی پیسہ زمین چھے کم دے ایزی پیسہ اکاؤنٹ دے پدے باندے منگتا پیسے تاسو را لے گئے ار سورا چھے دچا سورا وس کی گی در رمضان مبارک میاشتا انشاءاللہ چھے دچا نا سورا ہم کی گی نو تاسو منگا پدا گا ویڈیو کے زمین دا گا ایزی پیسہ اکاؤنٹ دے پدا گے باندے منگتا را لے گلے شے تو کھم ہوئی چھے یرا منگا پدے جماعت کی اخپلہ کار کیوں گی اخپلہ پکی اخلو تو بالکل تاسو آگئی تا ہم راد لے شے زمینگا جماعت چھے کم دے نو دا پا کالو ڈیر کے دے ملک آباد ملک پیٹرول پمپ شاہ دا یو کلو میٹر مخ کے چرا شے جی نو دا زمینگا پا کالو ڈیر کے جماعت دے تو انشاءاللہ توقع کو چھے تاسو منگا بیا ام آگا شان دے روپے رو لے گا جسنگا ستاسو پا سپورٹ بانے مخ کے منگا دے جماعت بانے لانٹر ہوا جو گاری سے پڑھ دے اسو خبریوں کی گاری سے اللہ تعالیٰ ہے امداد کرو اللہ تعالیٰ ہے استعمال کرے اغیر ترائے داغیر جدہ خیبر کی چاپت وقت استعمال کرے اللہ تعالیٰ نے اغیر جدہ خیبر کی سمرہ اللہ جدی پر اس مطابق امداد را دے گی اللہ تعالیٰ نے ٹوڑ دنیا کر خیستہ کی اللہ تعالیٰ نے باغ دے کی پکار کی داری مطور را توفیق را کی اللہ نے ٹوڑ پر مطور را کیا را سائی را کوششنا من دروا کی قبول بزور کی سمرہ اللہ